سلام كمي كنيخم كوبران تخاتلتي مدب EriZara Tech نلومي حزنايو قريب نازلنا مدب بزعبا اف قراو مدايخون اب حدار مزلو مصامتي زلو نيراد افلياتن كوم دما مستير مو حدارن زدسستعستو يكهلونا سناي مكتال مجمرتا افقراو مدايخون اب حدار زركبو دق انستيون دق تبعاتيون زلو نيراد افليات نغنزبو دنخون نابنت ابت زمسرت زمدنا بوغن دق تبعاتيو انترينا نتنسوم زامنلو نفقرم يططعي زبلو اكايدايم زخدو بوغن اتا افقاريتوم كمناتوم دليتن اردادان الله وايلوم سلازامنيو بتماساسالي ابدق انستيو انتريناون افقاريا كمتناتا دليت الله ويلا سلتامن نتنفقرم زططعيلا زامنتلو ክትገብር ድሕራይ ትብልን ነትናይ ክልቲኦም ቀንዲ ድሌታት ስለዘይረኽቦ ቀጻልነት ናይ ዝምድናታቶም ኣብ ሓደጋ ይኣቱ نابنت انترينا حنت غوان ستيتي بزعبا اباف قاريا زلوا تقداسنتن حاليتن نمر اي بمحساب نتنسا كم قدامنتات الى تحسبو ناياف قاريا كونتات مالت ابي كم زلون مسمن كم زلون انتا يغبر كم زلون كالئن كتحطو انكلا بوغن ود تبعاتاي كم ز عينت حدوتات تقبالنت اي ركبن مغنياتو اتنسا كم قدامنتات سريعه تزاربولو زلا باف قاريا كخون يخل بعل بيتا قبل علي امنت سلازي بلايو إلو سلازي حسابيو بأنصارون اتاقوان ستيتي ابتحرق اللقوان اتود تبعاتاي نتاقات اموازلو تساقم يفاخصالوخو إلو بمحساب ازد ايناي كوينو ازخج انقكي انا بلا كهدأ مزفتن بتاقوان ستيتي تقبالنت اي ركبن مخنياتو حانت قوان ستيتي نافقاري ايخون بعال بيتا بزعبا زقات امات تساقمات مس اتعللو قدام النت كاب ام تسبيو تساقما قليصاك ساعة تودق تسن إلو كسمعان نتوريدو وازلو تساقم مفتحي كلاليلان مزبقز زيادة قبل علي ازلو تقداس النت يرئيا كمزولو ياتردعو بزي كازي نفقري وين حدار مسوقات مخفال إذا ما نعاء حدار كان قدام نتات مس اتهبا لعل زخوننات كانت فتات نعاء كمت سرعة مس اترئيا اتمسرتاوي مجلس فقري لاس لتأمن نساون بقدقا قبل زلوا على نقطن كبرتن كترئيو يقبا مغنياتو قدام نتات إلو زسرعو نصوص لزغنة إذن زقلتناين وحدات نتبتات بكلت يوصوتاتات بلكع مس تكبرا زمدنهم كتسالنت كهلو يخيل كالون اوشت حدارهم يخون كاو وصاي زغونه صقامات كغاطم يخيليو ازم زغاطم جن نخلتيخا اقداسي سلو زغونه كتمخاخرلون كزتيلون حبيركا مفتحي كدليلون يزلكا مغنياتو اب حدار يخون افقري تمالالعنت اتمسرتاوي سلو زغونه مستير مو حدارك انتاي يكون يخون مجمرتا حدار كنبل انكلنا ناي هيوت وهدتيو حدار ناي حبار بيت ان مسرتلو مسرتاوي دليت نمرواي متحقازن كتقالل انكلو بمنفساون محبراون ملكعو خا قصالي ركب غبرسغان ولاد مولادن نتوم زتولدو فرخا خا اخول اكلاون منفساون عبيت نخرخبو مصعرن قصالنت هيوتكا اتطاطحلون اب حغوسن حزنن تخافالي مخان كالن يتقالل بزعبا حدار اذ كابلنا دقا انت يامصو غص كخريكي ايدلني بيتسب كي تصوعي كيدا ابتزم سخايو حدر حدر ايدلينيو فحيبل بعانتو بودو نعخام التمرعخون كال انزول قالات ان تتقمكا نت بمرداء كدلل زغبو حدار كبتن زرئ حدا غيزي اب كندي ني 5 دقيقه عقلي كسا هيوتكا مولو فحزبولو كنتات يفطر يوم اب حدار صقم وي شجر كم زغاطم زي مسحات نتوري دكا زلو شجر تصويركا بعقل مفتاح جن نحوارو زهبكا رفتاي عبي فقري بحسس لبام زفطر كستات زي كونس بصنع متامانن حد غلوصنتن زمسرتيو كلت سب حدار امونغوم حقنيا فقري بخمي يتطع تطيع دما ناب انببان فرن بخمي يبصح بزعبا من نبابرኦም ጥራይዶ ይዕልሉን ይዝትዩን ወይስ ጾታው ስምዒታቶውን በጉህዶ አቃልቦ ሂቦም ይረዳዱልዮም إذن كالوتن وسنت حتوتاتن كلا عالي كال نلومي حترابيلنا بزعبا أب حدار نزركو بدك تبعاتيو مستير صوتاو سمعيت دك أنستيو كما يمثل كنجلس كنفتنينا
ኣብ ዝኾነ ደረጃ ትምህርቲ ዝርከባን ሓያሎ ተመክሮ ህይወት ዝቐሰማን ደቂ ኣንስትዮ ዘስምዑ ሓደ ዓይነት ቃል ኣሎ ንሱ ድማ መብዛሕትኦም ሰብ ሓዳር ብዛዕባ መሰረታዊ ጸታዊ ስምዒት ኣንስቶም ዝግንዘቡ ኣይመስሉን ኣብዚ ብምምርኳስ ኣብ ሱሳ ሰብ ሓዳር ዝተገብረ መጽናዕቲ ከም ዝሕብሮ እተን ደቂ ኣንስትዮ ብዛዕባ ዓሚቕ ስምዒት ጾታዊ ርክብና ንሰብኦትና ምዝርራብ ከም ቁርን ኣሳሓይታን እዩ ዘፍርሐና ክብላ ይገልጻ ሓደ ሰብኣይ ኣብ ከቢድ ስራሕ ውዒሉ ብድኻም ተሰኒፉ ጸወግወግ እናበለ ብዘይ ገለ ዕላል ግምስስ ኢሉ ክድቅስ እንከሎን ገለ ድማ ኣብ ዓራቶም ኮይኖም ሬድዮ ክሰምዑን ቴሌቪዥን ክዕዘቡን ኣምስዮም ናብ በዓልቲ ቤቶም ጽጋዕ ምስ በሉ ዘጋጥሞም ባዕሎም እዮም ዝፈልጥዎ ብሰንኪ እዚ ከዓ ይኾርዩን ይዕዘምዝሙን ንበዓልቲ ቤቶም ዝጎደላ ነገር ኣይግንዘብዎን ዋላ እኳ ንሽዑ ርክብ ግብረ ስጋ እንተዘይፈጸምካ ፍቕሪ ሓድሕድካ ከተርኢ ኣድላይ እዩ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ኣላዝቦን ዕላልን ይፈትዋ ብፍላይ ድሕሪ ድራር ኣብ ግዜ ምዝንጋዕ ዲግ ዝበለ ዕላል ንህይወተን ይሕድሶ እዩ ኣብ ከምኡ እንከለኻ ከም እተፍቅራ ሕሹኹን በላ ምኽንያቱ ነቲ ዝስዕብ ርክብ ከም መዓር የመቁሮ ስለዚ ቅድሚ ርክብ ምፍጻምካ ምቁር ዕላል ምኽፋት ኣድላይ እዩ ኣብ ካሊፎርኒያ ዩኒቨርሲቲ ዝተኻየደ መጽናዕቲ ከም ዝሕብሮውን ብዙሓት ደቂ ኣንስትዮ ልቢ ንልቢ ዝርርብን ከም እተፍቅራ ምንጋርን ካብቲ ጾታዊ ርክብ ንላዕሊ ሚዛን ይህልዎ ይብሉ ብፍላይ ብሓዳር ገዛን ምዕባይ ህፃናትን ሸበድበድ ንዝብላ ኣዴታት ጥዑም ዕላል ሰብኡተን ውዕለት ድኻመን እዩ ጥርዚ ስምዒት ናይ ደቂ ተባዕትዮ ጥራይ ኣይኮነን ኣብ ግዜ ርክብ ግብረ ስጋ 300 ደቂ ኣንስትዮ ኣብ ጥርዚ ስምዒት ከም ዝበጽሓ ይፍለጥ ግን መብዛሕትአን ዕብለላ በዓል ቤተን ከምኡውን ሕፍረት ናይ ገዛ ርእሰን ስለ ዝጉልብበን ብጥብቂ ይሓብኦ ስለዚ ሓለይቲ ኣንስቶም ስምዒተን ከይበራበሩ ናይ ገዛ ርእሶም ዊንታ ንምርዋይ ክቀዳደሙ ከም ዘይብሎም ይምከሩ ቀንዲ ዕላማ ርክብ ግብረ ስጋ ብፈለማ ናይ ሕድሕድ ፍቕሪ መግለላጽን ተፈጥራዊ ግቡእካ ምፍጻምን ምዃኑ ንጹር እዩ ወጽኢት ናይዚ ሰናይ ምቅርራብ ድማ ውላድ ምዃኑ ንኹሉ ብሩህ እዩ ሰብኣይ ንሰበይቱ ከም ዝፈትዋ ብምንታይ ከረጋግጽላ ይኽእል ገለ ውሕዳት ኣብነታት ምጥቃስ ይከኣል ቀዳማይ ብዛዕባ መልክዓ ኣጋኒንካ ይትዛረብ በተን ዝርከባኣን ዝምስጠኻን ክፍለ ኣካላታ ወድሳ ምናልባት ከም ኮኸብ ዝበርህ ኣዒንታ ኣፍካትም ዛውያ ጸጉር ርእሳ ወዘተ ካብተን ተድንቐን ብቐንዕና እናማላኻትካ መጉሳ ካልኣይ ጸወታን ወግዕን ወሳኒ እዩ እቲ ዓብጌጋ እናተጸወካ ምድድላዩ ኣብ ግዜ ርክብ ግብረ ስጋ ቦታ ይብሉን ኩሉ እቲ ኣብዚ እዋንዚ እትፍጽሞ ጾታዊ ጸወታ ናይ ቁልዕነት ዘይኮነስ ንልቢ ሓድሕዝ ዘረስረስ ምዃኑ ተረዳእ ከምቲ ንጸብሒ ጨው ዘመቁሮ ዋዛን ሰሓቕን ምቅራብን እውን ንርክብ ግብረ ስጋ ሰብ ሓዳር የሰንዮ እዩ ሳልሳይ ድሕሪ ርክብ ግብረ ስጋ ሕቁኻ ትህባ ዲኻ እቲ መልሲ እወ እንተ ኮይኑ ዓብጌጋ እዩ እንተ ወሓደ ንውሕድ ደቓይቕ ካብ ሕቑፋ ኣይትፈለ ከመይሲ ብኡ ፈሽፈሽ ክብላን ባህታውነት ከጥቃዓን ይኽእል እዩ ክኢላ እንተኾንካ ብዕላል ወይ ዋዛ ኣዘናግዓያ ካብኡ ዝተረፈ ግን ወንኻ ምስ ፈጸምካ ግልብጥ ኣይትበል ዝብሉውን ብዙሓት እዮም ራብዓይ ኣብ ዓራት ምስ ተጋደምኩም ናይ ቆይቋን ባእስን ዘምርሕ ጉዳይ ከይተልዕል ተጠንቀቕ እዋን ይኮነን ነቲ ዝሓለነ ርክቡን የዛሕትሎ እዩ እዚ ንደቂ ኣንስትዮ እውን ዝትንክፍ ምዕዶ እዩ ኣብዚ ግዜ እዚ ክራይ ገዛን መብራህትን ከፊልካዮ ዶ እኽሊ ወዲእና ኣለና እንዳእከለ ስለምንታይ ዘይበጽሕካ እንታይ ወሪድካ እንዳበልኪ ነቲ ሸውሃት ስለ ዝዓጽዎ ብኻልእ ጥዑም ዕላል ምትክኡ ክልተኣዊ ረብሓ እዩ ሓምሻይ ንደቂ ኣንስትዮ ንስምዒተን ዘበራብር ምትንኻፍን ሓልዮትን የድልየን እዩ ከም ናይ ፍቕሪ ዛንታ ምንጋር ምሕቋፍ ኢድ መሓዝን ምስዓምን መፋትሕ ፍቕሪ እዩ ንሰበይትኻ ምስዓም ንመብዛሕትና ከም ነውሪ ንቆጽሮ ብዙሓት ኢና እዚ ግን መግለጽ ፍቕርኻ ክሳዕ ዝኾነ ጸገም ዘለዎ ኣይመስለናን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና እዞም ክንገልጾም ጽናሕና ሕዝቶታት መደብና ኣብ ፍቕራዊ ጉዕዞና ይኹን ኣብ ሓዳር ሓገዝቲ ስለ ዝኾኑ ተጠቀምቲ ንኽትኮኑ በዛ ኣጋጣሚ ክንሕብር ንፈቱ ንሎሚ ዝበልናዮ ሕዝቶ መደብና ዝክትከታተልዎ ጽናሕኩም ነይሩ ኣብ ዝመጽእ ብኻልእ መደብ ይራኸበና